فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذي استنصره بالأمس يستصرخه. قال له موسى إنك لغوي مبين۔ نی سہبا سہب موسی پہ ترس و لرز شہرا شت و وتی کارے رند پدا چارگا ات۔ اناگہ ہما مردا کہ زی چہ آئیا کمک لوٹتگا، پدا گوں آئیا فریاد کنگایا۔ موسی ء گوشت کہ تو سرظاہریں بیراہے ئے۔ آئی دلا ہمے ترس نشتگ ات کہ اگاں فرعون ء اے ہبر سر بیت کہ چہ منی دستا اے مردمے کشگ بتگ، گڑا بگندئے آ منی کشگ ء حکما بداں۔ بزاں وتی ہمے کار ء بن پدا چارگا ات کہ باریں نی منی حال چی بی۔ موسی علیہ السلام ء وتی ہما قومی مردماں ہکل دات کہ تو ہر روچ گوں ظالماں سر و چیر ئے و لوٹ ئے کہ منا گوں آیاں بمیڑین ئے۔ چدا زانگ بیت کہ تئی کار مدام گوں مردماں مڑگ انت و ترا بید اشیا و دگہ ہچ کار و دندا نے۔